گرک شدن دو بچه کوچک در اسکله رمین۔ چہ درو پیسرتر تسلیت گوشاں ایشانی خانوادہ ءَ کہ ایشانی چکاں دریا ءِ تہا گرک بوتگاں و مرتگاں۔ ادا دریائے، رودخانے نہ ایں، خطرناکیں جاگہے۔ ہر جمعہ ادا کائیں مردم، مئے وتی بلوچ، مئے وتی ہمزبان۔ حالا ڈنی ہم باز کئیت، بلے گیشتر مئے وتی ہمزبان کہ اصلاً مئے ہبر ہچ متوجہ نہ بیں۔ ادا ہر روچ مارا، یعنی ہر دو روچ، ہر جمعہ مارا یک فوتی، دو فوتی اور واسطہ وقت کہ چو خطرناکیں، یک نجات امدادے، یک غواصے، یا نجات غریقے، یک کسی بہ بی، یک کانکسی بہ بی، حداقل خدا مکن ادا اتفاق بکپے، ادا حضور بہ بیاں، برواں کمکی بکناں۔ نی ہچ باتلاغ ہستیں، کل ہستیں، چالے ہستیں، بومی زاناں، بلے غیر بومی چیزا سرپد نیاں، برابر ہوشیار بہ بیاں، ادا رمین اسکلے ءَ خواہش تمنا ایں، بسنبالے، شما وتا وت بسنبالے۔